سنڌ منهنجي امان، سونهن تنهنجيء مٿان ڇا لکي ڇا لکان، ڇا لکي ڇا لکان، او سنڌ منهنجي امان. دنيا جا سنڌيو هڪ مٺ ٿي سنڌ بچايو. او سنڌ منهنجي امان، سونهن تنهنجيء مٿان ڇا لکي ڇا لکان. سنڌ جو قومي آواز radio voice of Sindh London. Radio voice of Sindh London پنهنجي نشريات ۾ سنڌ جي سياست، سماج، اقتصاديات، تاريخ، قومي امنگن ۽ اخلاقيات متعلق سنڌ جي حقيقي ترجماني ڪندي پروگرامن کي اثرائتو بڻائڻ لاء سنڌ جي گهڻ گهرن ۽ ڌرتيء سان پيار ڪندڙ اديبن، دانشورن، صحافين، استادن، وڪيلن ۽ هر طبقي جي مان وارن سڄڻن کي سنڌ ۾ شعوري انقلاب لاء سهڪار جو سڏ ڏيون ٿا. اچو ته گڏجي صوفين ۽ سنتن واري سنڌ جو اوج هڪ مٺ ٿي وري واپس آڻڻ واري سفر جا ساٿاري بڻجون. هڪ نئين صبح جي شروعات جو پڙاڏو گهر گهر، ڳوٺ ڳوٺ ۽ شهر شهر تائين پهچايو. شال سنڌ آباد ۽ خوشحال ٿئي. سنڌي ماڻهو سکيو ۽ ستابو ٿئي. Radio voice of Sindh London جي پروگرام ڪجهه ورق ڪتاب مان اوهان جو ميزبان امداد علي اوڍو حاضر آهيان. اڄوڪي پروگرام ۾ اسان ٽن ڪتابن جي پڙهائي ڪنداسون. انهن ۾ سڀ کان پهريائين سنڌ جي ڏاهي سائين محمد ابراهيم جويو جي رهبر سنڌ سائين جي ايم سيد جي ست سالا تقريب ۾ ڪيل صدارتي تقرير ڪتاب جو نالو آهي ورچي نه ويٺي ڪتاب جو مرتب آهي سائين آزاد قاضي. اسان جو ٻيو ڪتاب فڪري تحريرون جنهن جو سهيڙيندڙ آهي سائين نور احمد ميمڻ. هن ڪتاب مان امام انقلاب مولانا عبيدالله سنڌيء جو مضمون جنهن جو عنوان آهي انقلاب لاء تعليم ۽ تربيت جي اهميت. اسان جو ٽيون ڪتاب آهي اهو ڪو ٻيو فهم جنهن جو ليکڪ آهي تعليمدان دانشور علامه آء آء قاضي. مضمون جو موضوع آهي فيلسوفن کي خطاب. سامعين اچو ته پروگرام ڪجهه ورق ڪتاب مان جي شروعات ڪريون. سائين جي ايم سيد جي صد سالا تقريب ۾ ڪيل سائين محمد ابراهيم جويو جي صدارتي تقرير پيش ڪنداسون. ڏات نه آهي ذات تي، جو وهي سو لهي. مرڻا اڳي جي مئا، مري نه ٿيا مات. هوندا سي حيات، جيئڻا پوء جي جيئا. سيد اعظم سائين جي ايم سيد، سندن زندگيء جي گهڻن پهلوئن تي توهان کي واقفيت ڏني وئي. عظيم ماڻهو ڪنهن معجزي سان ڪونه پيدا ٿيندا آهن. I don't believe in that. عظيم ماڻهو جيڪي آهن سي پنهنجي گهرو ماحول ۾ ۽ آسپاس جي ماحول ۾ جن اثرن هيٺ پلبا آهن، اهو اثر، تربيت، اها ڄاڻ، اهو تجربو، آزمودو، مشاهدو، ان مان اهي سکندا آهن. سکي پوء ان تي عمل ڪندا آهن. جو وهي سو لهي، وهڻ معنيٰ سکڻ ۽ انهي سکڻ تي عمل ڪرڻ ڏات نه آهي. سائين جي ايم سيد اهو خوش نصيب شخص هو، جنهن کي آس پاس جا ڀلارا ماڻهو، جن جي هٿن ۾ هو پليو ۽ ٻاهر اسڪول ۾ جتي هو پڙهيو، استاد جيڪي هن کي مليا، تنهن کان پوء جيڪا سنگت هن کي ملي، ٻاهر ماڻهو نڪري ٿو، سنگتي ساٿي ملن ٿا، ماڻهو اڪيلو ڪونه ٿو جيئي، وڏو ٿئي ٿو، تربيت ٿو پائي، گروٿ ٿو ڪري، ڊولپ ٿو ڪري، سائين انهن سڀني ڳالهين ۾ خوش نصيب هو. سندن زندگي جيڪو رخ وٺي اڳتي هلي ان تي اثر آهي. هندو هئا، بوري هئا، ڪراچيء جا ماڻهو هئا، جيڪي ننڍي عمر ۾ ئي کيس مليا، جن سان 15 16 ورهين جي عمر ۾ ملاقات ٿي. خلافت واري زماني ۾ مليا، اهي سڀئي ڳالهيون سندن زندگيء جي سلسلي ۾ لکيون ويون آهن، رڪارڊ ٿيل آهن. سڄي سنڌ، سنڌي سماج، شاهه صاحب جي پرورش ۽ تربيت لاء جيڪو ڪريڊٽ آهي، سو goes to the social atmosphere of Sindh and Sindhi culture in which he lived and rose to manhood. Syed Azam Sain G M Syed جڏهن سياست ۾ آيو ته پهرين ڪانگريس سان هن جو روح رڌو، ڇاڪاڻ ته پاڻ جن سياسي ماڻهن ۽ سياسي اڳواڻن سان لهه وچڙ ۾ آيو، انهن جو تعلق ڪانگريس سان هو. انهن ۾ مسلم ليگي هو ئي ڪونه. ان وقت غالباً محمدن ايسوسيئيشن هئي، جيڪا سر سيد احمد خان جي نقش قدم تي ڪن ٿورن سنڌي مسلمانن سنڌ ۾ به ٺاهي هئي، جيڪا خالصتاً دوئيء جي وراثت تي بيٺل هئي، يعني مسلم ۽ هندو جي وراثت تي. سيد ان کي قبول نه ڪيو. سيد کي اهڙي ڪنهن فرق يا تفرقي واري ڪنهن ڳالهه ڪشش نه ڪئي. دوئيء واري سياست، دوئيء وارو نظريو، مذهب جي بنياد تي هندو مسلمان جي ورهاست کين قبول نه هئي، ڇاڪاڻ ته ان وقت سيد تي لطيف جو اثر، گهر جو اثر، پنهنجي سنگت ساٿ جو اهڙو اثر پيو جو اها دوئي کيس نه آئوڙي. ڪانگريس هن کي آئڙي ۽ ڪانگريس سان ئي هن پنهنجي ويجهائپ ڪئي، رفاقت ڪئي، پوء 1936 يا ان کان اڳ ۾ بمبئي کان سنڌ جي ورهاست جو مسئلو اٿيو هو. ان بابت توهان کي ياد رکڻ گهرجي، اها تاريخ جي حقيقت آهي ۽ ڳالهه جو مثبت پهلو به اهو آهي ته بمبئي کان سنڌ جي جدائي لاء سنڌ جا هندو پهرين انهن ڪوشش ورتي، هڪ کان نه، ٻن کان نه پر هڪڙو مڪمل گروپ هو سوشل ورڪرن ۽ سوشل ليڊرن جو، جن اڳواڻي ڪئي ۽ سنڌ کان بمبئي جي جدائي جو پروپوزل ڏنو. ان کان گهڻو پوء مسلمان ميدان تي آيا ۽ انهي سيڪيولر نيشنلسٽ تحريڪ کي فرقي پرستيء طرف مڙيو ويو. تنهن کان پوء ڪجهه هندو ان ڳالهه کان ڊنا، جن اهو سوچيو ته اسان ته سنڌ جي جدائي جي پنهنجي وطن جي ڳالهه سمجهي پيا ڪريون، اسان پنهنجي سنڌ کي بمبئي کان جدا ڪرائي ڊولپ ڪرڻ گهرون ٿا، اسان ڪراچي جي پورٽ کي اهم بنائڻ گهرون ٿا، اسان جو جيڪو واپار آهي يورپ سان سو ڪراچي بندر تان ويجهو هئڻ ڪري سنڌ جي واپار ۾ وڌيڪ ترقي ايندي ۽ سنڌ جي ڊولپمينٽ ٿي سگهندي. بمبئي اسان جو حصو کنيون ٿي وئي، اها هڪڙي اقتصادي مقابلي بازي هئي. ۽ ان اقتصادي مقابلي بازي کان سواء ٻيو ڪو هندو ۽ مسلمان جو مقابلو ڪونه هو. سو هندن ئي پهل ڪئي هئي ته اسان جي سنڌ کي بمبئي کان جدا ڪيو وڃي. ڪتاب لکيائون، ڪوششون ڪيائون. تنهن کان پوء فرقيواريت وچ ۾ ڀري آئي ۽ پوء اهو ئي ٿيو جيڪو اوهان کي معلوم آهي. مان اها ڳالهه مختصر پيو ٻڌايان، تفصيل ۾ وڃبو ته گهڻيون ڳالهيون ٿينديون. خير سنڌ جدا ٿي پر انهيء کي خوامخواه هندن جي خلاف ڏٺو ويو. هڪڙا چند تنگ نظر مسلمان ليڊر اهڙا پيدا ٿيا جيڪي مسلمان عوام جا به خيرخواه نه هئا. يعني جاگيردار، نواب، رڳو هتان جا نه پر پنجاب جي جاگيردارن به نظرون وڌيون سنڌ تي ته اها جدا ٿئي ته اسين ان کي هڙپ ڪيون. انگريز وٽ ته سنڌ جي جدائي بابت ڪا خاص سياسي ڳالهه ڪانه هئي. هو ته ان وقت ان مسئلي تي شايد غير جانبدار هئا پر انگريز جداگانه چونڊون اڳي ئي اسان جي مٿان مڙهيون، ويڙهايو ۽ راڄ ڪريو جي بنياد تي. پوء جڏهن ڏٺائون ته سنڌ جي بمبئي کان جدائي مقامي اختلافن جو ڪارڻ به بڻجي ٿي ته پوء هو به جاڳيا ۽ ان ۾ وڌيڪ دلچسپي وٺڻ شروع ڪيائون. ان کي هٿي ڏيڻ لاء ته سنڌ بمبئي کان جدا ٿئي يا نه ٿئي پر مسلمانن ۽ هندن کي سياسي طور الڳ ڪرڻ لاء ڪافي دونهين دکي آ ته ان کي وڌيڪ ڦوڪي ڀنڀڙ ڪيو وڃي. بهرحال سنڌ جدا ٿي. 1935 واري ايڪٽ مطابق انهيء ايڪٽ ۾ ڌار ووٽ وارو شرط به هو. جيڪو پهريون 1908 ۾ عمل ۾ آيو هو، 1908 کان وٺي 1935 تائين، جڏهن 1935 وارو ايڪٽ آيو، اوستائين ڪانگريس ۽ مسلم ليگ وارا ان ڳالهه تي پئي اٽڪيا ۽ پاڻ ۾ وڙهيا ته ڌار چونڊون هجن يا نه هجن. هڪڙا چون قومپرست ٿيو، گڏيل چونڊن واري ڳالهه ڪريو، هيترڙي ننڍي ڳالهه ۾ نه ڦاسو، ان مان انگريز ئي فائدو پيو وٺي. هو ائين ڪونه نڪرندو. 1908 کان 1935 واري ايڪٽ اچڻ تائين هندن ۽ مسلمانن جي ليڊرشپ جناح سوڌو، جناح پڻ ان وقت قوم پرست هو، پر جيڪو ماڻهو خاص جداگانه ووٽن جو حامي هو، اهو هو آغا خان. آغا خان ڪجهه انگريز آفيسرن جي معرفت ڪن مسلمان نوابن، سردارن ۽ جاگيردارن کي گڏ ڪري، وائسراء لارڊ منٽو سان ڪلڪتي ۾ مليو. هن کي انگريزن طرفان ئي اڀاريو ويو هو ته ڌار چونڊن جو مطالبو ڪيو وڃي، ڇو ته مسلمانن جا مفاد هندستان ۾ سواء ڌار چونڊن جي محفوظ نه رهندا. انهن جي وفد لاء اهڙو سچو جواب لارڊ منٽو اڳي ئي لکي ويٺو هو. اها تاريخ جي حقيقت آهي، مان ڪنهن تي الزام نه ٿو هڻان، نه وري ڪنهن فيصلي کي رد ٿو ڪريان. گروهي مفاد پرست سياستدانن جو ئي اهو مامرو اٿاريل هو. اها ئي حقيقت آهي، سنڌ ۾ به اهي 1935 آئين تحت جداگانه چونڊون ٿيون. 1936 جي آخر ۾ اها اليڪشن ٿي ۽ 1937 جي شروعات ۾ ان جا نتيجا نڪتا، جن ۾ 22 سيٽون سنڌ يونائيٽيڊ پارٽي کي مليون جيڪا سائين جي ايم سيد جي قومپرست جماعت هئي ۽ ٽي سيٽون شيخ عبدالمجيد سنڌي جي آزاد سنڌ پارٽي کي مليون. آزاد سنڌ وارا به سنڌي نيشنلسٽ هئا. چار جايون فقط سر غلام حسين هدايت الله کي مليون ۽ انهن چئن سيٽن واري سر غلام حسين کي گورنر لانسلاٽ گراهام سڏي چيو ته تون وڃي حڪومت ٺاهه. توهين تصور ڪري سگهو ٿا ته اها ڪهڙي راند ڪئي پئي وئي. سر غلام حسين چيو ته مان ميمبرن کي پنهنجي پاسي آڻيندس. سندن پيٽ جي رستي سان هن وٽ فقط چار مسلمان ميمبر هئا پر هن کي جو گورنر سڏيو ته ته جيڪي 11 ڪي 12 آزاد چونڊيا هئا اهي هندن سوڌا ۽ ٻيا مسلمان اٺ يا نو ڪانگريسي هئا، مها سڀائي هندو اٺ جدا هئا، ڪانگريس وارا سر غلام حسين سان نه آيا. پهريان هن ميمبرن کي ڏنيون لالچون، ڪنهن کي هڪڙي آفيس ڏنائين، ڪنهن کي ٻي آفيس ڏنائين، ائين سندن منسٽري ٺهي وئي، پر سندس منسٽري جي وري به ميجارٽي نه ٿي سگهي، ان ڪري هن کي مجبور ٿيڻو پيو ته سائين جي ايم سيد وٽ اچي ۽ نيشنلسٽن جي مدد وٺي. سائين جي ايم سيد ان ڳالهه جو موقعو ڏسي چيس ته سنڌ حڪومت جي پهرين پهرين وزارت آهي، اها هلڻ کپي، جيڪڏهن اسان کي دعوت نه ملي آهي ته خير آهي، اسين اقتدار جا بکيا نه آهيون، توکي موقعو مليو آ، اسين تنهنجي مدد ڪنداسين، پر تون اسان کي بهتر حڪومتي نظام ڏيندين يا هي بهتري وارا قانون پاس ڪندين جهڙوڪ زرعي سڌارا، جاگيردارن جو خاتمو وغيره. اهڙو سڄو نظام ٺاهي سر غلام حسين کي ڏنو ويو، جنهن پنهنجي وزارت کي بچائڻ لاء اها ڳالهه قبول ڪئي. شاهه صاحب توهان جيڪي چيو، اسين اهو سڀ قبول ڪريون ٿا. ان کان پوء سائين جي ايم سيد جي زور ڀري ڇڪتاڻ هر وزارت سان شروع ٿي. سال کان پوء مارچ ۾ بجيٽ سيشن ويٺو، تيستائين سر غلام حسين وارن ڪو به ڪم ڪونه ڪيو. اهي سڀ لکيل ڳالهيون آهن، جيڪي نئين سنڌ لاء جدوجهد ڪتاب ۾ لکيون پيون آهن. سائين جو اهو ڪتاب اوهان کي پڙهڻ گهرجي. اسيمبلي جي ڪارروائي جون رپورٽون آهن. انهن ۾ لکيو پيو آهي ته ڪنهن به هڪ ڳالهه تي عمل نه ٿيو، وزارت جي ڪائي سٺي ڪارڪردگي نه رهي، ان ڪري جڏهن بجيٽ تي ووٽ ٿيا ته ان ۾ سر غلام حسين ڪري پيو، هو ڪري پيو ته ٻي وزارت ٺهي، خان بهادر الله بخش جي، توهان کي تعجب ٿيندو سر غلام حسين جي ڪردار تي، هو ان وزارت ۾ وڃي داخل ٿيو ۽ وزارت ورتائين. تنهن کان پوء پنج وزارتون ٺهيون ۽ ڊٿيون، فقط ان هڪڙي ڳالهه تي ته سيد ۽ ان جي ساٿين بهتر حڪومتي نظام واري ڳالهه تي زور پئي ڏنو، جنهن ۾ ڪرپشن نه هجي، پنج يا ڇهه ئي وزارتون انهي ڳالهه تي ڊٿيون. پهرين وزارت ٺهي به ٿي جي ايم سيد جي اڳواڻي ۽ تعاون سان، پر اها ڏسيل ڪم نه پئي ڪري ته ڊهيو پوي. انهيء ڏي وٺ ۾ هندن به ڪو بهتر رول ادا نه ڪيو، ڪانگريسين پڻ ڪو ڀروسي جهڙو ڪردار ادا نه ڪيو. جنهن ڪري جي ايم سيد ڪانگريس کان بدظن ٿي پيو. ان ڪري علامه آء آء قاضيء جي مشوري سان، جن کين صلاح ڏني ته شاهه صاحب، سنڌ ۾ مسلمان اڻ پڙهيل آهن ۽ هندو پڙهيل آهن، شهرن ۾ به رهن ٿا، سياسي طرح سجاڳ آهن، تنهن ڪري پنهنجي فائدي لاء ڪم ڪرڻ گهرن ٿا، تنهن ڪري ڇو نه مسلم ليگ ۾ حصو ورتو وڃي ۽ مسلمانن کي جداگانه طور آرگنائيز ڪيو وڃي. پهريان مسلمانن کي آرگنائيز ڪريو، انهن کي هوشيار ڪريو، انهن کي مضبوط ڪريو، پوء ڏسو ته ڪيئن نه هندو سياست ۾ اوهان سان بهتر رويو ٿا اختيار ڪن ۽ فقط سائين جي ايم سيد ان دليل سبب ته مسلمان عوام اڪثريت ۾ هو، 75 کان 78% مسلمان آهن ۽ 22% هندو آهن پر اهي شهرن ۾ رهن ٿا، آهن به اسان جا پنهنجا، ڪي دشمن ڪونهن، انهن کي رڳو سمجهائڻو آهي، سياست ۾ انهن جو پنهنجو مخصوص مفاد آهي ۽ مسلمان زميندار به انهن سان شامل ٿي وڃن ٿا، ان ڳالهه کي منهن ڏيڻ لاء مسلمان عوام کي آرگنائيز ڪجي، سياسي طرح هوشيار ڪجي ته جيئن اهي پنهنجي حقن لاء اٿي بيهن ته پوء هندو اهڙو منفي ڪردار ادا نه ڪري سگهندا ۽ نه وري مسلمان زميندار اهڙو مفاد پرستيء وارو ڪردار ادا ڪري سگهندا. ان وچ ۾ پاڻ جناح سان به مليا، جنهن تي جناح به کيس چيو ته تون مسلم ليگ ۾ ڇو نه ٿو شامل ٿئين؟ تڏهن شاهه صاحب کيس چيو، آئون ته مسلم ليگ ۾ اچڻ لاء تيار آهيان، پر هنن زميندار ميمبرن جو ڇا ٿيندو، اهي ته مفاد پرست آهن، اهي ته لالچي آهن، تڏهن جناح چيس، فڪر نه ڪر، ايندڙ اليڪشن تائين انتظار ڪريو، ايندڙ اليڪشن ۾ شاهه صاحب سٺن ماڻهن کي چونڊينداسين، بس ان يقين دهاني تي سائين جي ايم سيد مسلم ليگ ۾ شامل ٿيو. پر ٻيون اليڪشنون پورا ڏهه سال ڪونه ٿيون، ڇاڪاڻ جو مهاڀاري لڙائي لڳي وئي هئي. انهيء ڪري اوڻيهه سؤ ستٽيهن کان اوڻيهه سؤ ڇائيتاليهن تائين اليڪشنون ڪونه ٿيون. اها لڙائي پوري ٿي ته اليڪشنون ٿيون. هڪڙي اليڪشن ٿي فبروري اوڻيهه سؤ ڇائيتاليهن ۾، ان ۾ سيد جناح کي چيو ته سائين توهان چيو هو ته سٺن ماڻهن کي چونڊينداسين، انهيء وچ ۾ سيد مسلم ليگ جي ايڏي وڏي پروپيگنڊا ڪئي هئي جو سڄي سنڌ عوام جي سطح تائين تعلقه ڪاميٽيون ٺاهرايائين، ايئن سيد صاحب عوام ۾ مسلم ليگ جون پاڙون پختيون ڪيون. اهڙي ڪم سبب سيد وٽ سنڌ ۾ صوبائي مسلم ليگ جي ميجارٽي هئي. ان اليڪشن جي ٽڪيٽ ڏيڻ لاء جيڪو پارليامينٽري بورڊ ٺاهيو ويو، تنهن ۾ به سيد جي ميجارٽي هئي. تڏهن سيد جناح کي چيو ته مون هن بنياد تي ڪم ڪيو آهي ۽ اوهان به واعدو ڪيو هو، هاڻ اچو ته ٽڪيٽون اهڙن ماڻهن کي ڏيون، جيڪي نسبتاً پڙهيل ۽ ايماندار هجن، عوام جا همدرد هجن. ان موقعي تي جناح پنهنجي ان واعدي تان ڦري ويو ۽ هن کوڙي جي ڀر ورتي، غلام حسين جي ڀر ورتي ۽ ميرن ۽ ٽالپرن جي حمايت ڪئي. هن اهڙي منصوبي سان سڀئي سيٽون ساڳين زميندارن ۽ نوابن کي ڏيڻ پئي گهريون. اهي ساڳيا ڪرپٽ ماڻهو ميدان ۾ پئي آندا ويا. تڏهن سيد صاحب جناح صاحب کي چيو ته اوهين نه ٿا مڃو ته مان پنهنجا ماڻهو ٿو بيهاريان. سيد صاحب سنڌ مسلم ليگ پارلياماني بورڊ جي سفارش ۽ صوبائي مسلم ليگ ڪائونسل جي پٺڀرائيء سان 16 ماڻهو بيهاريا ۽ جناح جو مقابلو ڪيو. جناح سيد کي مسلم ليگ مان خارج ڪري ڇڏيو ۽ پوء چونڊون ٿيون ته ڪل اسيمبلي ۾ 29 ميمبر ٿيا سر غلام حسين جي پاسي، 30 ميمبر سيد جي پاسي ٿيا. سر غلام حسين وٽ 29 ميمبر مسلمان هئا، سيد وٽ مسلمان به هئا ۽ ٻيا به. ان وقت جيڪو نئون گورنر آيو هو، هيوڊو، انهيء اها راند ڪئي جو وري به سر غلام حسين کي حڪومت ٺاهڻ جي دعوت ڏنائين، جنهن جا 29 ميمبر هيا ۽ سيد جا 30 ميمبر هيا، تن لاء دليل اهو ڏنائين ته وڏي ۾ وڏي پارٽي چونڊن ۾ بيٺل مسلم ليگ هئي، ان ڪري ان کي ٿو دعوت ڏيان ته وزارت ٺاهي. جيڪا ڳالهه صريحاً غير جمهوري هئي ۽ پارلياماني روايت ۽ جمهوري اصولن موجب سيد کي وزارت ٺاهڻ جي دعوت ملڻ گهربي هئي، پر غلام حسين جي وزارت ائين ٺهي ته اها وري به ڊهي پئي، ڇاڪاڻ ته ووٽن ڏيڻ مهل 31 ميمبر سيد ڏانهن هليا ويا ۽ هن وٽ ميمبر 28 وڃي رهيا، جن اٺاويهن مان به ٽي يورپين هئا. اهڙي حالت ۾ به سيد سوڀارو ٿيو. عين ان موقعي تي گورنر صاحب اسيمبلي معطل ڪري ڇڏي. هن کي ائين نه ڪرڻ گهربو هو. ووٽ ٿيا هئا، غلام حسين هارايو هو، سيد جي پارٽي کٽيو هو، تنهنڪري سيد کي دعوت ملڻ گهرجي ها، پر ڇاڪاڻ ته مسلم ليگ تي انگريز گورنر جو هٿ هو، ان ڪري اسيمبلي ڊاهي وئي. وري ٽيون اليڪشنون ڪرايون ويون. اهي چونڊون نومبر ڊسمبر اوڻيهه سؤ ڇائيتاليهن ۾ ٿيون، يعني ان سال پهريون چونڊيون فبروري ۾ ٿيون، ٻيون ٿيون نومبر ۽ ڊسمبر ۾. انهن چونڊن ۾ مسلم ليگ وارن هيڪاري به سندرو ٻڌي چيو ته ڇا به ٿي پوي سيد جي پارٽي کي کٽڻ ڪونه ڏينداسين. جناح صاحب ته اهو به اعلان ڪيو ته آئون جيڪڏهن بجلي واري پول کي ووٽ ڏيڻ لاء چوان ته مسلمانو انهيء کي ووٽ ڏيو. اهو هو جناح جمهوريت پسند. تنهن کان پوء خاص طور تي سيد جي تڪ ۾ سامهون ڪير بيٺو؟ قاضي اڪبر. چونڊ ٿي، جنهن ۾ سيد هارايو. چور دروازا استعمال ٿيا، جعلي ووٽ هليا، جيئن مسلم ليگ جي ڪرايل اليڪشن ۾ ٿيندو آيو هو ۽ ٿيندو آيو آهي. سيد ان خلاف اليڪشن ٽربيونل ۾ پٽيشن وڌو، جيڪو سيد کٽيو، ٻن سالن کان پوء فيصلو ٿيو ۽ قاضي اڪبر ڇهن سالن لاء نااهل ٿي ويو ۽ منسٽر پير الاهي بخش جيڪو ان وقت وزير بڻيو هو، اهو به ڊسمس ٿي ويو ۽ ڇهن سالن لاء چونڊن لاء نااهل ٿيو، ڇاڪاڻ ته مٿس به اهو ثابت ٿيو ته هن ڪوڙا ووٽ ڏنا هئا ۽ ڏياريا هئا. پر اها جيڪا جعلي اسيمبلي اچي ويئي هئي، سا ختم نه ٿي. ان ڪم پئي ڪيو. اوڻيهه سؤ ستيتاليهن جي جون مهيني ۾ انهيء جعلي اسيمبلي کان اهو ووٽ ورتو ويو هو ته اوهان کي سنڌ لاء هندستان جي پراڻي جوڙجڪ سان رهڻ قبول آهي يا پاڪستان جي نالي واري نئين جوڙجڪ ۾ رهڻ گهرو ٿا؟ انهيء جعلي اسيمبلي، جيڪا مڪمل طور فائول هئي، ان کان سنڌ لاء پاڪستان ۾ وڃڻ جو ووٽ ورتائون. هاڻ آئون پاڻ نه ٿو چوان، اوهان کان ٿو پڇان ته ائين ووٽ ٿيو، اهو جائز هو؟ اهڙي ووٽ کي هاڻي اسين ڪيتري قدر مڃڻ لاء پابند آهيون؟ اسين به چئي سگهون ٿا ته توهان ماڻهن کان زوري جعلي ووٽ وٺي غلط اسيمبلي آندي هئي، بهرحال پاڪستان ٿيو ته هڪدم سر غلام حسين کي گورنر بنايو ويو ۽ پوء پاڪستان هليو ۽ توهان کي خبر آهي ته تيستائين 55 سال ٿيا آهن ته اسان پاڪستان ۾ ڪيئن وقت گذاريو آهي. آخر ۾ ٻي هڪ وضاحت ڪرڻ ضروري آهي. سيد صاحب لاء عام ائين چون ٿا ته اوڻيهه سؤ اٺٽيهن جي مسلم ليگ ڪانفرنس ۾ تقرير ڪئي هئائين، جنهن ۾ سيد صاحب پاڪستان جي فائدي ۾ ڳالهايو آهي ۽ اوڻيهه سؤ ٽيتاليهن ۾ به قرارداد پاڪستان سنڌ اسيمبلي ۾ پيش ڪري پاس ڪرائي هئائين. اها ڳالهه سيد لاء چون ٿا. ان حوالي سان مون ٻه وضاحتي مضمون انگريزي ۾ لکيا آهن، جن ۾ مون اسيمبلي رڪارڊ مان تفصيلي انگ اکر ڏنا آهن ته ان وقت واري اسيمبلي جي هر ميمبر ڳالهايو هو ۽ سڀني خود اختيار ۽ خودمختيار سنڌ جي گهر ڪئي هئي. پنجاب جي سياسي برتري ۽ تبديل نه ٿيندڙ ميجارٽي جي هر طرح سان سڀني مخالفت ڪئي هئي. جن به ان موقعي تي تقريرون ڪيون، تن مان هر هڪ ۽ سڀني، جيڪي چون ٿا ته اوڻيهه سؤ ٽيتاليهن ۾ سيد صاحب قرارداد پاڪستان پاس ڪرايو، سڀني ميمبرن چيو هو ته پاڪستان ۾ سنڌ جي جداگانه، آزادانه، خودمختيار حيثيت هوندي، جيئن اوڻيهه سؤ چاليهن واري پاڪستان جي ريزوليشن ۾ چيل هو ته ساورنٽي ۽ آٽانامي سنڌ کي ۽ سڀني شامل ٿيندڙ مسلم ميجارٽي جي صوبن کي ڏني ويندي. سڀني جن به ڳالهايو تن ائين چيو هو. هاڻ توهان سيد تي ڪيئن ٿا الزام هڻو ته ان اڄ جهڙو پاڪستان گهريو هو. اهڙو ئي ساڳيو مثال سيد جي اوڻيهه سؤ اٺٽيهن واري تقرير جو آهي ۽ مون ان تي به مضمون لکيو آهي. مان چوان ٿو ته هن ڪڏهن به نه چيو ته هند جا سڀ مسلمان هڪ قوم آهن. جڏهن مسلم ليگ چيو ته هندستان جا مسلمان قوم آهن، تڏهن سيد چيو هائو، پر هندستاني مسلمان ڌار قوم آهن، هندن جي ڀيٽ ۾، تفاوت ڏسو سيد جو، مسلمان الڳ قوم آهن، هندن جي ڀيٽ ۾، مذهب مختلف، تاريخ مختلف، مسلمانن حڪومت ڪئي، هندن هيئن ڪيو، مسلمانن هيئن ڪيو، سڀئي دليل انهيء جي حق ۾ هئا. هندن جي ميجارٽي جو ڊپ آهي، اها ڳالهه به ٺيڪ آهي، پر هندستان جا سڀ مسلمان پنهنجي جداگانه حيثيت ۾ هڪ قوم نه آهن. اهي يعني هند جا مسلمان پاڻ ۾ مختلف قومون آهن. ان ڪري سنڌ ۾ ميجارٽي واري حساب سان سنڌي مسلمان ڌار قوم آهن، پنجاب واري حيثيت ۾ پنجاب مسلمان ڌار قوم آهن، بلوچستان واري حيثيت ۾ بلوچ مسلمان ڌار قوم آهن، پوء ڇو انهن کي اوهان پنهنجي پنهنجي حدن اندر آزادي ۽ خودمختياري نه ٿا ڏيو؟ سيد صاحب لاء چون ٿا ته متضاد قسم واري سياست ڪئي اٿس جو ڪڏهن هيڏانهن ٿي ويو ته ڪڏهن هوڏانهن. پر اهڙي ڪا به ڳالهه ڪانه هئي. هن جي وابستگي هئي ته صرف ۽ صرف سنڌ ۽ سنڌي ماڻهن سان هئي. هن جي سڄي لائيف ائين هئي. آئون چوان ٿو ته شاهه لطيف، جي ايم سيد ۽ غلام مصطفيٰ شاهه ڇاڪاڻ جو اهي ٽيئي منهنجي خيال موجب مڪمل طور سنڌ سان ڪميٽيڊ هئا. سندن ايمان ۽ عقيدو هو ته سنڌ اسان جو مادر وطن آهي ۽ سنڌي جدا قوم هئا. تنهن کان پوء سيد شملا ۾ برٽش ڪئبينيٽ وفد سان مليو. انهن کيس چيو ته سنڌ ۾ ميجارٽي ۾ کٽي آيا آهيو ۽ مخالف ڌر ۾ ويٺا آهيو. توهين پنهنجو بيان رڪارڊ ڪرايو ته توهين ڇا ٿا چاهيو؟ سيد اتي ويو ۽ مخالف ڌر جي اڳواڻ واري حيثيت ۾ جيڪو بيان ڏنو اٿس، اهو واضح آهي. اسين ان محڪومانه نموني سان پاڪستان ۾ نه رهنداسين. اسين پاڪستان اندر هر صوبي جي مڪمل خودمختياري جي حيثيت ۾ رهڻ چاهينداسين. پاڪستان اندر صوبن کي حق خود اراديت ملڻ گهرجي، جيئن پاڪستان ريزوليشن ۾ چيل آهي. اها آهي حقيقت. سيد تي اجائي قسم جون الزام تراشيون ته هن قسم جون پاڪستان ورتائين يعني اهڙو جيڪو هاڻ اسان کي مليو آهي. اڄ جيڪا حالت آهي تنهن ۾ ته پنجاب جي تبديل نه ٿيندڙ اڪثريت آهي. قرارداد پاڪستان ۾ واعدو ڪيل آهي ته اوهين اسان کي پاڪستان اندر خودمختيار ۽ خودمختيار رهڻ جو حق ڏيندا، صوبن کي اڪائين جي طور برابري واري حيثيت ڏيندا، اها ڇو نه ٿا ڏيو؟ ڇا پاڪستان جي آئين ۾ واضح طور ائين نه ٿو لکي سگهجي؟ هاڻ اسين پاڪستان ۾ صريحن نقصان هيٺ جي رهيا آهيون. اسين ڏسون پيا ته هو اسان سان ڪيئن ٻيائي ڪري رهيا آهن. مثلاً پاڻي جي مسئلي ۾، زمين جي معاملي ۾، نوڪرين جي معاملي ۾ جيڪا به نوڪري ٿئي ٿي ان لاء ٻاهريان ماڻهو ٿا اچن. سوين هزارين بي شمار نوڪريون سنڌ ۾ کنڊ جي ڪارخانن ۽ ٻين ميدانن ۾ آهن، انهن تي ٻاهريان ماڻهو ويٺا آهن. مسلمان برادري جي ڳالهه ڪندي سڀئي حق هڪڙي اڪثريت واري قوم جي حوالي ڪيون ويٺا آهن. منهنجا عزيز سڄاڻ ڀائرو، ڀينرو، منهنجي ڄاڻ ۽ يقين مطابق سيد ان الزام کان آجو آهي ته هن پاڪستان ۾ اسان کي زبردستي رهڻ لاء آماده ڪيو يا مجبور ڪيو. سامعين هاڻ اوهان سائين محمد ابراهيم جويي جي ڪيل صدارتي تقرير ٻڌي جيڪا هن رهبر سنڌ سائين جي ايم سيد جي صد ساله تقريب ۾ ڪئي هئي. هاڻ پروگرام ڪجهه ور ڪتاب مان کي اڳتي وڌايائون ٿا ۽ ٻئي ڪتاب فڪري تحريرون جنهن ۾ سنڌ جي ڏاهي سياستدان ۽ امام انقلاب مولانا عبيدالله سنڌي جو مضمون جنهن جو عنوان آهي انقلاب لاء تعليم ۽ تربيت جي اهميت پيش ڪري رهيا آهيون. امام انقلاب مولانا عبيدالله سنڌي پنهنجي مضمون ۾ لکي ٿو ته شاهه ولي الله صاحب رسول الله صلي الله عليه واٰله وسلم مڪي زندگيء جا بنيادي اصول مقرر ڪيا آهن. ان سلسلي ۾ اسان کي ٻڌايو اٿن ته ڪنهن به نظام جي جڳهه تي ٻئي نظام کي آڻڻ لاء هڪ زماني تائين تياري ڪرڻي پوندي آهي. ان جي لاء ڪارڪنن جي تياري ۽ تربيت به ضروري هوندي آهي. تنهن ڪري ان عرصي ۾ عدم تشدد جي پابندي لازمي آهي. انهن اصولن جي تابعداري ۽ ان جي طريقي مطابق تياري لاء انڊين نيشنل ڪانگريس ۾ اسان کي وسيع ميدان ملي ٿو. ان کي سامهون رکندي اسان ڪانگريس ۾ نئين پارٽي ٺاهڻ چاهيون ٿا. اصل ڳالهه هيء آهي ته اسان جي قوم پراڻا حڪمت عمليء جا اصول وساري چڪي آهي. هاڻي اها يورپين طريقي، سائنس، ٽيڪنالاجي ۽ جنگي فن جي نظام حڪومت کي سکي ڪري ڪامياب ٿي سگهي ٿي. افغانستان، ترڪي ۽ عربي ملڪ يقينن سڀ جا سڀ يورپي طريقي تي پنهنجي حڪومتي نئين سر جوڙجڪ ڪري رهيا آهن. ليڪن اسان جو ملڪ يورپ کان ڪيترن ئي بنيادي معاملن ۾ مختلف آهي. يورپ ۾ تعليم عام آهي، پريس جي ترقي ۽ فوجي خدمت جي لازم هجڻ ڪري انقلاب لاء ميدان صاف ٿي چڪو هيو. اسان جو عوام علم کان ناواقف ۽ فوجي نظم و ضبط کان هزارين ڪوهه پري آهي. ان ڪري اهي يورپ جي طريقي تي انقلاب کي ڪڏهن به سنڀالي نه سگهندا. اهڙي انقلاب جو موجوده زماني ۾ ٻه ڀيرا تجربو ٿي چڪو آهي. پهريون تجربو روس ۾ ٿيو. روس ۾ عام تعليم گهڻي ڪانه هئي، تڏهن به انقلاب جي پرستارن طئي ڪري ڇڏيو ته هو انقلاب کي ڪامياب بنائي ڏيکاريندا، پر اهي 100% ان ۾ ناڪام رهيا. شڪست کان پوء انهن عام تعليم کي بنيادي قرار ڏيندي، جبر ۽ ڊڪٽيٽرشپ کان ڪم ورتو. اهڙي ريت ملڪ جو هڪ حصو تيار ڪيائون ۽ ان جي لاء انقلابي نظام ۾ مناسب تبديليون آندائون. تڏهن وڃي ڪٿي حڪومت هلائي سگهيا. جيڪي ماڻهو ڪارل مارڪس جا پڪا پوئلڳ آهن، اهي لينن جي ڪم کي ڪڏهن به تعريف جي نظر سان نه ٿا ڏسي سگهن. لينن ڪافي اهڙيون تبديليون منظور ڪري ورتيون هيون، جيڪي ان جي ملڪ لاء ضروري هيون. روسي انقلاب کي هندستان ۾ ويهي پڙهندڙ اهڙين ڳالهين کان ڪڏهن به واقف نه ٿا ٿي سگهن. ٻيو ڀيرو ترڪي ۾ انقلاب آيو. روسي عوام ته في الجمله ابتدائي تعليم هئي، پر ترڪين کان به ناواقف هيو. مصطفيٰ ڪمال مجبور هيو جو عربي زبان ۽ عربي رسم الخط کي قطعي طور تي ڇڏي ڪري پنهنجي ملڪ واسين کي مادري زبان رومن اکرن ۾ سيکاري، جيتوڻيڪ هو پنهنجي ڊڪٽيٽرشپ ۽ طاقت جي زور تي تمام جلد هڪ پارٽي ٺاهڻ ۾ ڪامياب ٿي ويو، پر اسان جو ملڪ روس ۽ ترڪي ٻنهي کان پوئتي آهي. بيشڪ اسان وٽ هڪ مختصر وچولو طبقو پيدا ٿي چڪو آهي، جيڪو يورپ جي سمورن علمن کي ڄاڻي ٿو، اهو ئي ڪانگريس کي هلائي ٿو، اهو ئي انقلاب جون اميدون رکيون ويٺو آهي، مگر انقلاب عوام جي ڀائيچاري کان سواء ڪامياب نه ٿيندو آهي ۽ هي اهي ماڻهو آهن، جيڪي هندستاني عوام جي ويجهو وڃڻ به پسند نه ٿا ڪن. ان ۾ شڪ نه آهي ته گانڌي جي انهن سمورين شين کي سمجهي ٿو پر هو گجرات کان ٻاهر هندستان جي ڪنهن ٽڪري ۾ پنهنجي نموني جي حڪومت نه ٿو ٺاهي سگهي. انسانيت جي عام فائدي لاء پنهنجي جان قربان ڪرڻ جو جذبو پيدا ڪرڻ ئي انقلاب جو اصل بنياد آهي. اها شيء گانڌي جي پنهنجي شخصيت ۾ ته ڪمال جي حد تائين موجود آهي ليڪن ان جي عقيدتمندن ۾ شايد 1% به مس هجي. اسان پنهنجي پڙهيل ڳڙهيل نوجوانن ۾ قرآن ڪريم جي ارشاد مطابق انسانيت جي سڌاري لاء قربانيء جو جذبو انتهائي آساني سان پيدا ڪري سگهون ٿا. قرآن مجيد جو هي مقصد مقرر ڪرڻ لاء امام ولي الله اسان جي نظر ۾ منفرد آهي، تنهنڪري اسان ان کان سواء ڪنهن جي تفسير کي قبول نه ٿا ڪري سگهون. اسان جهڙي طرح پنهنجي نوجوان کي قرآن عظيم جي تعليم جي مدد سان هن بلند مقصد ڏانهن وٺي ٿا اچون، اهڙي طرح جيڪڏهن هندو پڙهيل ڳڙهيل نوجوان اسان تي اعتماد ڪري ته ته اسان ان کي به ولي الله فلاسافي پڙهائي ڀڳوت گيتا جي تعليم ذريعي انهيء مقصد ڏانهن وٺي اينداسون. ساڳيو نمونو اسان جي بائيبل کي مڃيندڙ قومن سان رهندو. اسان ولي الله فلاسافي مطابق بائيبل پڙهائي انهن کي به سموري انسانيت جي مفاد تي گڏ ڪري ڇڏينداسون. مطلب ته مولانا شيخ الهند اسان کي ٽي شيون ڏسي ويا آهن. پهريون هي ته پاڻ درجه تڪميل ۾ شاهه ولي الله جو فلسفو ۽ مولانا محمد قاسم جي حڪمت داخل ڪرايائون. ٻيو سياسي تحريڪ ۾ ديوبند جماعت سان گڏ علي ڳڙهه پارٽي کي برابري واري درجي تي شامل ڪرڻ منظور ڪيائون. ٽيون هي ته انڊين نيشنل ڪانگريس ۾ گهڙي ڪري ٻاهرين اسلامي ملڪن جي سياست کان عليحدگي اختيار ڪري ڪم ڪرڻ جي راهه سمجهايائون. اسان جو هي چوڻ پهرين يورپي ٿيو جو اصل مقصد هي آهي ته اسان پاڻ ۾ جنگي طاقت ۽ حربي قوت پيدا ڪيون. شاهه ولي الله پنهنجي ڪتاب خير ڪثير صفحه 113 ۾ لکي ٿو ته حڪومت هلائڻ جي صلاحيت هندستان جي مسلمانن کان افغانين ڏانهن منتقل ٿي وئي آهي پر جنهن قوم کان مرڻ مارڻ جي طاقت کسي وئي هجي اها ڪڏهن به ترقي نه ٿي ڪري سگهي. مستقبل ۾ هو پنهنجي پورهيتن کي فوجي تعليم ڏئي سگهندا، تنهن ڪري پورهيتن کي به يورپين بنائڻو پوندو. جيڪڏهن قومي زندگي ۾ پورهيتن جي اهميت جو انڪار ڪيو ويو ته ان جو وجود ئي بيڪار ٿي پوندو. پورهيي کان نفرت وارا اهي لعنت جا جراثيم جيڪي مسجدن ۽ خانقاهن، درگاهن کان ڦهلجن ٿا، ۽ قوم کي نامردي سيکارڻ جو نالو انهن اسلام رکيو آهي. مذڪوره وقت اچڻ کان پهريائين اسان کين ختم ڪرڻ چاهيون ٿا. اسان جي عام ماڻهن کي ترڪن وانگر زندگي بسر ڪرڻ سيکارڻ گهرجي. ترڪن ۾ به اهڙي طرح بي ايمان ماڻهو موجود آهن، جيئن اسان وٽ آهن، پر ترڪي قوم جي ايمان ۾ مجموعي طور تي جنهن کي شبهو ٿي سگهي ٿو، اهو احمق آهي. هاڻي ترڪن پنهنجو قومي طريقو يورپينزم بڻائي ورتو آهي. اسان ان مسلم قوم جي ترقي يافته نموني وانگر پنهنجي قوم کي تيار ڪرڻ گهرون ٿا. مان روس ۽ ترڪيء ۾ انقلابي جماعتن جو ڪافي تجربو ڪيو آهي. اهي سڀئي هڪ نظريي تي هلي رهيا آهن، انهن جون ٻوليون مختلف آهن، انهن جا مذهب مختلف آهن، پر معاشرت جو طريقو سڀني ۾ مشترڪه آهي. اسان وٽ سمجهدار طبقي کي هتي هڪ شبهو هوندو آهي ته انگريزي ڪاليجن ۽ انگريزي دفترن مان اسان جو نوجوان سواء يورپين فيشن جي ٻيو ڪجهه نه ٿو سکي سگهي. ان سمجهدار طبقي ڏٺو ته هي نوجوان ملازمت سان پئسا ڪمائي ٿو ۽ پنهنجون ضرورتون ايتري قدر وڌائي ٿو جو پيء ڏاڏي جي ملڪيت به انهي فيشن پرستيء تي ختم ڪري ڇڏي ٿو ۽ پوء نزاڪت، بزدلي ۽ نامرديء جو پورو پورو نمونو ٿو بڻجي پوي ۽ ڏينهن رات اها رٽ لڳايون ويٺو آهي ته يورپين ٿيڻ کان سواء انسان، انسان نه ٿو سڏائي سگهي. اسان کي پاڻ ان ٽولي سان پنهنجي زندگيء ۾ ڪافي واسطو پوندو رهيو آهي. اسان پنهنجي آڳاٽي هندستاني زندگيء ۾ کائن نفرت ڪندا هئاسون ۽ پنهنجي قوم کي ان يورپي اثر کان بچائڻ لاء ڪوشش ڪرڻ پنهنجو فرض سمجهندا هئاسون. هاڻي اسان جي ذهنيت هيء ٿي چڪي آهي ته اسان ان نازڪ جسم ماڻهن بجاء پنهنجي پورهيتن کي يورپين بڻايون ٿا. اسان جو يورپينزم جو پهريون تجربو غلط ۽ بي فائدو ثابت ٿيو. اسان پنهنجي قوم جي ڪارڪن عنصر کي جيڪو اسان جي ملڪ ۾ گهڻو ڪري پورهيت آهي، اقتصادي مصيبتن ۾ جڪڙيل ڏسون ٿا. انهن کي انهن مصيبتن کان نجات ڏيارڻ قوم جي تشخص لاء ضروري آهي ۽ ان جي نجات جو ٻيو ڪو به ذريعو ناهي سواء ان جي جو هي عنصر پنهنجي سڌاري لاء اٿي بيهي پر ان سڌاري لاء ان کي تعليم ڏيڻ ضروري آهي. سرمائيدار حڪومت تعليم قوم جي ڪجهه فردن لاء مخصوص ڪري ڇڏي آهي ۽ هي ناممڪن آهي جو اسان پنهنجي پورهيتن کي ڪاليج جو گريجوئيٽ بنائي سگهون مگر يورپ جي طريقي تي پورهيتن کي تعليم يافته بنائي سگهجي ٿو ليڪن سڀ کان پهريائين انهن کي پنهنجي مادري زبان ۾ لکڻ پڙهڻ سکڻ گهرجي. اسان ٽائيپ رائيٽر مشين جي ذريعي پنهنجن ٻارن کي ٻن ٽن ڪلاڪن ۾ پنهنجي مادري زبان ۾ لکڻ پڙهڻ سيکاري سگهون ٿا. سپاهي ٿيڻ لاء ايتري تعليم ضروري آهي. هن تعليم تي ايترو به خرچ نه ٿو اچي جيترو ڪاليج ۾ گريجوئيٽ بڻجڻ تي اچي ٿو ۽ انسان فيشن پرستيء جو شڪار بڻجي نزاڪت ۽ بزدلي جو نشانو بڻجي سگهي ٿو. جنهن وقت اسان پنهنجي مادري زبان ۾ لکڻ پڙهڻ سکي وياسون ته هر ٻولي ۾ تعليم ڏيڻ لاء هڪ مرڪزي پريس ڪافي آهي. اتان ماهوار رسالا نڪرندا، هفتيوار پرچا هوندا، روزناما هوندا ۽ هر شخص پنهنجي زبان ۾ گهر ويٺي پڙهي سگهندو. قومن کي اهڙي طرح تعليم ڏيڻ جي سهولت جيئن هن زماني ۾ موجود آهي، اڳئين دور ۾ ڪنهن جي به خيال ۾ نه هئي، تنهنڪري ان مان اسان کي فائدو وٺڻ گهرجي. مٿي ذڪر ڪيل دنياوي تعليم حاصل ڪرڻ کان پوء منهنجو پنهنجو ذاتي ٻيو پروگرام به آهي. مان گهٽ ۾ گهٽ قرآن عظيم جي 40 سورتن جو تفسير ڪري ان کي قوم جي مادري زبان ۾ پريس جي ذريعي انهن جي گهرن ۾ پهچائيندس. ان کان پوء کين ڪو به دجال دين کان ڀٽڪائي نه سگهندو، سواء انهن ماڻهن جي جيڪي دجاليت تي ڳنڍ ٻڌي بيٺا هجن. منهنجي زندگيء جو آخري مقصد اها ئي آخري شيء آهي، پر اهو پهريائين تعليم تي ڇڏيل آهي، ان ڪري مان ان تي زور ڏيندو آهيان. هاڻي ان کان بهتر ڪو به ٻيو پروگرام هجي ته منهنجا مخاطب اهو منهنجي آڏو آڻين، مان ان کي مڃيندس. مسلم ليگ جي ميمبرن جون اسڪيمون، جيڪي سڄي عمر انگريزي دفترن ۾ ڪم ڪندا رهيا، يا ڪنهن عالم جون تجويزون، جيڪو گذريل وڏن جي طريقي جو ته ماهر آهي پر ان يورپ جو هڪ حرف به نٿو ڄاڻي، جنهن سمورين اسلامي سلطنتن کي هضم ڪري ڇڏيو آهي. مطلب ته انهن ماڻهن جون اسڪيمون ۽ تجويزون جيڪي خالد بن وليد ۽ فاروق اعظم جو نالو وٺي پيش ڪيون وڃن ٿيون، مان نٿو ٻڌڻ چاهيان. فاروق اعظم کي سمجهڻ لاء گهٽ ۾ گهٽ شاهه ولي الله جي حڪمت عملي کي سمجهڻ ضروري آهي. جيڪڏهن سندس حڪمت جو هڪ صفحو به جيڪو غور سان پڙهندو، اهو يورپ کي سڀ کان پهريائين سمجهندو. اهي سلف جو نالو وٺندڙ ويچارا عام طور تي حقيقتن کان بي خبر آهن. سامعين اوهان امام انقلاب مولانا عبيدالله سنڌيء جو فڪري مضمون جنهن جو عنوان هيو انقلاب لاء تعليم ۽ تربيت جي اهميت پيش ڪيو ويو. پروگرام جو ٽيون ڪتاب او ڪو ٻيو فهم جي مضمون جنهن جو عنوان آهي فيلسوفن کي خطاب ڪتاب جو ليکڪ آهي تعليمدان ۽ ڏاهو علامه آء آء قاضي. اهو به هڪ دور هو جڏهن مذهب فقط چند پادرين جي ميراث هئي ۽ سياست تي فقط بادشاهن ۽ انهن جي ماتحت چند اميرن جو قبضو هو. جڏهن برهمڻن ۽ خانداني اميرن کان سواء ٻيو ڪو به مندر ۾ گهڙي نه سگهندو هو، نڪي ديوتائن جو درشن ڪري سگهندو هو. ادنيٰ درجي جي ماڻهن کي ته مجال ئي ڪانه هئي جو مقدس مندر جي ويجهو به وڃي سگهن. هاڻي ته اهو پادري طبقو دنيا جي اڪثر ملڪن ۾ پنهنجي طاقت ۽ توانائي وڃائي چڪو آهي. امير طبقي جو به ساڳيو ئي حال آهي، پر فلسفي جا پراڻا داعي ۽ مبلغ اڃا ان تي پنهنجو قبضو ڄمايون ويٺا آهن. جيستائين ڪنهن شخص افلاطون ۽ ڪانٽ، ارسطو، هيگل، شوپنهار ۽ نيتشي کي خراج عقيدت پيش نه ڪئي آهي، تيستائين هن کي مجال ئي نه آهي جو هو فلسفانه مسئلن متعلق پنهنجي لب ڪشائي به ڪري سگهي. ڇا هڪ رواجي انسان کي ايتري آزادي آهي جو هو فلسفي کي ويجهو به وڃي سگهي؟ ڇا فلسفي جي بنيادي مسئلن ۾ تبديلي ڪرڻ ممڪن آهي؟ جيڪڏهن آهي ته پوء فلسفي جي حامين کي گهرجي ته جيڪي مسئلا ڪارلائل پيش ڪيا آهن، تن کي قبول ڪن. صاحب موصوف جي نظر ۾ حسب ذيل مسئلا فلسفي سان تعلق رکن ٿا. آئون ڇا آهيان؟ هي ڪائنات جنهن ۾ آئون رهان ٿو، سا ڇا آهي؟ زندگي ڇا آهي؟ موت ڇا آهي؟ آئون ڇا ۾ عقيدو رکان؟ مون کي ڇا ڪرڻو آهي؟ هتي مناسب آهي ته انهن ذريعن جو به ذڪر ڪجي، جيڪي ڪارلائل جي نگاهه ۾ مذڪوره مسئلن جي گرهه ڪشائي ڪري سگهن ٿا. صاحب ممدوح جي نظر ۾ انهن پيچيده مسئلن جو حل نه اوچن آسمانن ۾ آهي، نه ئي ستارن ۾، نه يوناني متنازع فرقن جي لفاظيء ۾، ته نه سندن لفاظي دليل بازيء ۾، نه يهودين جي مبهم روايتن ۾، ۽ نه اوائلي عربن جي بي معنيٰ رسمي صنم پرستيء ۾. هاڻي اچو ته انهيء تي غور ڪريون جنهن کي ڪارلائل يونانين جي لفظي دليل بازي سڏي ٿو. جيتوڻيڪ رابرٽ برفو يونانين جي تحسين ڪندي سندس لفاظي فلسفي کي جذبه استعمال عقل، Passion of Rationalism، سان موصوف ٿو ڪري. برفو چوي ٿو ته يونانين کي قياس آرائي، استدلال، مناظري ۽ مباحثي سان بي پناهه عشق هوندو هو. سياسي نظرين ۽ حڪومت جي مسئلن تي بحث مباحثي جو اصل مقصد قانون سازي نه هو، بلڪه فقط تنقيد ۽ اختلاف راء جو اظهار، حتيٰ ڪه اهو رواج سندن زندگيء جي هر پهلو ۾ سرايت ڪري ويو هو. يونانين کي فصاحت ۽ بلاغت سان خاص الفت هئي، پر دليل بازي سندن فصاحت ۽ بلاغت جو هڪ بي بها زيور هئي. استدلال ۽ قياس جا ته ڪوڏيا هوندا هئا، دليل بازي ۽ بحث مباحثو سندن مقبول ترين وندر هوندي هئي. مناظرو فقط مناظري خاطر ڪندا هئا. يوناني مقرر جي محبوب ترين مشق اها ئي هوندي هئي ته هو منطقي دليل ذريعي ڪو نقطو ثابت ڪري ۽ وري ٻئي ڏينهن پنهنجي منطقي استدلال سان ساڳئي ثابت ٿيل نقطي کي باطل ڪري ڏيکاري. استدلال جي بيماري منجهن گهر ڪري ويئي هئي. اهي فقط منطق تائين محدود رهيا ۽ عقلي تفڪر جي اصليت ۽ ماهيت کي پهچي ڪونه سگهيا. فطرت ۽ ڪائنات تي غور ڪرڻ ۽ انهن جي گهراين کي پهچڻ کان قاصر رهيا. تفتيش، تجسس ۽ تجربن جي طريقن کان بي بهرو رهجي ويا. انهيء ڪري سائنس جو علم کانئن ڇڏائجي ويو. تاريخي نقطي نگاهه کان يونانين ڪو سائنسي دور جو آغاز نه ڪيو آهي. سائنس جو حقيقي دور پوء رونما ٿيو. ڇاڪاڻ ته يونانين کي حقيقت دانيء لاء جنهن تي سائنس جو بنياد آهي، ڪو امنگ ئي ڪو نه هو، نه منجهن حقائق جي اصليت لهڻ لاء ڪو جنون هو، نه وري حق جي صحيح مقصد کي عيان ڪرڻ لاء منجهن ڪا تڙپ موجود هئي. جيڪڏهن رابرٽ برفو کي يونانين جي ڏورانهن سئوٽن يعني هندي آرين جي طرز بيان جي بخوبي خبر هجي ها ته جيڪر هو انهن جي لفاظي بحثن کي جذبه استعمال عقل جي برعڪس چوي ها. جن اپشدن جو مطالعو ڪيو هوندو، انهن کي معلوم هوندو ته جنهن کي عقليت، Rationalism، سڏيو وڃي ٿو، سو دراصل فن استدلال هو، جنهن جا نه صرف سوفسطائي فيلسوف دلداده هئا، پر سقراط خود شيدائي هو. هن مان صاف ثابت ٿو ٿئي ته انساني نسل جيئن زندگي جي مختلف حياتياتي دورن مان ترقي ڪندو آيو آهي، تيئن سندس ذهني نشو و نما ۽ ارتقا پڻ ٿيندو رهيو آهي. جيئن هڪ ننڍڙو ٻار هلڻ سکندو آهي ۽ فقط هلڻ خاطر ئي هلندو آهي ۽ ائين ڪرڻ ۾ ئي کيس خوشي پئي ايندي آهي، اگرچه قدم قدم تي هو ڌڪا به پيو کائيندو آهي، تيئن ان زماني ۾ انسان جي بانبڙا پائيندڙ ذهن کي به جڏهن پنهنجي قوت استدلال جو احساس ٿيو ته اهو به بحث خاطر ئي بحث ۾ دلچسپي وٺڻ لڳو. اهو نه سوچيائين ته انهيء بحث مان نفعو يا نقصان ڪهڙو ٿيندو. برفو جي چوڻ مطابق اهو ئي سبب آهي جو انهيء دور جي ماڻهن زندگيء جي مسئلن کي حل ڪرڻ جي ڪڏهن به ڪوشش ڪانه ڪئي ۽ نه وري اهي ڪنهن خاص نتيجن تي پهتا. جيڪڏهن اهي ڪن نتيجن کي پهتا به آهن ته صرف سندن وجداني جهلڪين جي ڪري ۽ نه تخليقي ۽ عقلي دليلن جي رستي. جيئن افلاطون جي ڪن خاص نظرين مان ظاهر آهي، افلاطون جيڪڏهن ڪي اهم ڳالهيون چيون آهن ته فقط شاعر جي حيثيت ۾، اگرچه گاهي گاهي شاعرن جي شڪايت به ڪئي اٿس، مگر افلاطون فيلسوف جي حيثيت ۾ فقط لفظن جو ڀنڊار آهي، جنهن مان ڪو به مسئلو حل نه ٿو ٿئي. قديم فلسفو گهڻو ڪري وجداني، فرضي، ظني ۽ وهمي آهي. قديم منطق جي حالت به ساڳي آهي، ٻيو ته ڇڏيو، پر انهيء زماني جي نام نهاد استقرائي منطق جي به حالت ساڳي آهي. اهو ڪتاب جنهن حڪمت ۽ فلسفي جي عالم ۾ انقلاب آندو سو قرآن شريف آهي، جنهن ۾ چيل آهي ته، بنيادي حقائق کي ڄاڻڻ کان سواء حقيقت القصويٰ متعلق وهم گمان کان ڪم وٺن ٿا، جهڙي طرح ايام جاهليت ۾ ڪيو ويندو هو. اڳتي هلي قرآن شريف ايمان وارن کي حڪم ڏئي ٿو ته بنيادي حقائق کي معلوم ڪرڻ لاء اوهين عالم طبعيات، انساني نفس، انساني تاريخ جو گهرو مطالعو ۽ مشاهدو ڪريو. انهيء تجسس ۽ تفحص کي جاري رکو ۽ ساري رکو. انهيء مطالعي ۽ مشاهدي مان نتيجا اخذ ڪريو. وري ٻئي هنڌ قرآن شريف ۾ آهي ته ماڻهن کي گهرجي ته دنيا جو بخوبي سير ۽ سياحت ڪن ۽ معلوم ڪن ابداع خلق ڪٿان ۽ ڪيئن ٿي. قرآن شريف اهو به حڪم ڏئي ٿو ته خدا جي ذات متعلق جا بيسود قياس آرائي ۽ ظن پروري ڪئي وڃي ٿي سا بند ٿيڻ گهرجي. انهيء جو اثر اهو ٿيو جو انسان پنهنجي جستجوء کي جاري رکيو. البته گذريل 300 سالن جي زهره گداز محنت ۽ مشقت، ڪوشش ۽ ڪاوش بعد به فلسفيانه قياس آرائي سائنس جي بنيادي حقائق تي مبني نه رهي. مابعد طبيعات جي عالم ۾ جيڪي تلاش ۽ تجسس جا قديم طريقا هئا، سي ئي قابض رهيا ۽ انهيء جو نتيجو اهو نڪتو جو اڄ فلسفو مرده ٿي چڪو آهي، ان جي حالت هڪ بوسيده لاش جي مثل آهي. اهو فلسفو جو سائنسي حقائق تي مبني هجي، تنهن ته اڃا جنم ئي ڪونه ورتو آهي. هي مناسب آهي ته ثبوتيت، Positivism، جو به ذڪر ڪجي. آگسٽ ڪومت هڪ وڏي خدمت ڪئي آهي، جو انسان کي ياد ڏياريو اٿس ته پراڻي تخيل تي مبني دين خارج الوقت ٿي چڪو آهي ۽ سائنس ان جو نعم البدل آهي. جيتوڻيڪ انهيء چوڻ ۾ هو درست آهي، تاهم هن کان هڪ سنگين فروگذاشت ٿي آهي. صاحب موصوف ان ڳالهه تي زور ئي ڪونه ڏنو آهي ته سائنس جي مطالعي جو مقصد آهي ته ڪي حقيقتون ڳولي لهجن ۽ جن جي بنا تي فلسفو پنهنجا نتيجا اخذ ڪري سگهي ۽ اهي اقدار جيڪي فقط مذهبي عقيدت جي بنياد تي قبول ڪيا وڃن ٿا، تن جي لم تائين پهچڻ ۾ فلسفو مدد ڪري سگهي. آخرين شرح دين نبي صلعم جي نظر ۾ فلسفي جو مقصد آهي ته مذهبي عقيدت جي تصديق عقل ۽ برهان جي ذريعي ٿئي. يعني ته دين خود بخود فلسفو بنجي پوي، پر اها نوعيت اڃا ڪانه پهتي آهي، ڇاڪاڻ ته فلسفو برفو جي خيال مطابق رسميت، شخصيت ۽ سيادت جو غلام بنجي پيو آهي. اها به حقيقت آهي ته فلسفي رسميت ۽ سيادت جي ڪري ڏاڍو سٺو آهي. رسمي طرز تخيل، سرد مهري ۽ قوميت پسنديء فلسفي جي ترقيء ۾ هڪ آهني ديوار کڙي ڪري ڇڏي آهي. فلسفو معمولي انسان جي پهچ کان پري ٿي پيو آهي، ڇاڪاڻ ته فلسفي جا پيشوا ذاتي تفريق جي بناء تي ٻئي ڪنهن کي به فلسفي جي دائري ۾ داخل ٿيڻ نه ٿا ڏين. وري جو فلسفي کي مرسوم، مخصوص ۽ ثقيل اصطلاحي لفظن ۾ پيش ڪيو ويو آهي، تنهن ته ويتر مسئلن کي منجهائي وڌو آهي. زندگيء جا مسئلا اڳي ئي مشڪل آهن، تنهن ڪري انهن کي حل ڪرڻ لاء سادگي ۽ سلاست کان ڪم وٺڻ گهرجي. جيڪڏهن اسين چاهيون ٿا ته فلسفو عام مروج ٿئي ۽ عام ماڻهو پنهنجن عقيدن کي عقلي ۽ علمي صورت ڏئي سگهن، جيڪڏهن انسان جو مقصد آهي ته تعليم عام ٿئي ۽ علمي روشني هر هنڌ پکڙجي ته هي وقت آهي جو اسين فلسفي جي بنيادي مسئلن جي تشڪيل ۾ انقلاب آڻيون ۽ انهن کي پيش ڪرڻ لاء آسان ۽ سولا نمونا ايجاد ڪريون، جيئن اسين سائنسي تحقيقات جي بنياد تي فلسفانه نتائج اخذ ڪري سگهون، پوء اها تحقيقات چاهي الهيات، فلڪيات يا طبعيات سان واسطو رکندڙ هجي يا طبقات، حياتيات، زمان و مڪان يا فوق الزمان سان. موجوده وقت ۾ جيڪو نفاق ۽ فساد آهي، تنهن جا ٻه مکيه سبب آهن. پهريون ۽ سڀ کان اهم ترين سبب هي آهي جو اسين اهو فلسفو پيدا ڪري نه سگهيا آهيون جو موجوده سائنسي تحقيقات تي مبني ۽ ان جي مطابق هجي. ٻيو ته اسان جيڪو علم حاصل ڪيو آهي، تنهن سان پنهنجي ذهني ۽ عملي زندگيء کي هم رڪاب نه رکيو اٿئون، جو اهو علم خود انهن اقدار کي جيڪي اسان فقط بطور عقيدت قبول ڪيا آهن، بخوبي ثابت ڪري سگهي. فلسفي جي تجديد ئي اهو ڪم انجام ڏئي سگهي ٿي. جيڪڏهن اسان جي خواهش آهي ته اهڙي قسم جي فضا پيدا ٿئي ته اسان کي گهرجي ته اسين باهمي تفريق، تنگ ذهنيت ۽ قومي مفادات کي ترڪ ڪري حقيقت کي حاصل ڪرڻ لاء ڪوشش ڪريون، موجوده وقت ۾ سالميت ۽ ديانتداريء جي ضرورت آهي، اها صداقت ۽ ايمانداري نه فقط اسان جي شخصيت کي سالميت بخشيندي، بلڪه ساري انسان ذات ۽ ڪائنات کي متحد ڪري ڇڏيندي. انهيء ڳالهه تي شايد اوهان کي عجب لڳي ته انهيء سالميت ۽ صداقت، Integrity، جو اتحاد، Integration، سان ڪهڙو واسطو آهي؟ اهو اتحاد ئي دراصل فلسفي جو هڪ اهم مقصد آهي. ڪهڙي نه عجب جي ڳالهه آهي جو اسان جي آباء و اجداد جي ٻوليء ۾ Wholeness، سالميت، کي Healthness، صحت، ۽ Holiness، تقدس، سان مترادف ڪيو ويو آهي. فلسفي جو مقصد اهو آهي ته افراد، بني نوع انسان ۽ ڪائنات جي هر طبقي ۾ اتحاد آڻي منجهن ايتري تنظيم ۽ وحدت ثابت ڪري جيئن اهي سڀ هڪ نظر اچن، اها ئي جوابداري اوهان فيلسوف حضرات تي عائد ٿئي ٿي. شل الله تعاليٰ اوهان کي تيزيء سان انهيء راهه تي گامزن ڪري. سامعين! ڪجهه ور ڪتاب مان پروگرام پيش ڪيو ويو. اڄوڪي پروگرام ۾ ٽي ڪتاب پڙهيا ويا، جن ۾ فڪري تحريرون، ورچيء نه ويٺي، اهو ڪو ٻيو فهم شامل آهن. اميد ته اوهان کي هي پروگرام پسند آيو هوندو. اسان کي پنهنجي راء کان آگاهه ڪندا. سامعين! ڪتاب انسان جو بهترين ساٿي ۽ رهنما آهي. اسان کي پنهنجي عملي زندگي ۾ پيش ايندڙ حالتن ۽ ماحول کي سمجهڻ ۽ انهن کي بهتر نموني فيس ڪرڻ ۾ ڪتاب سڀ کان اهم ڪردار ادا ڪن ٿا. چوندا آهن ته علم دولت کان وڌيڪ وڏو هٿيار آهي. دولت توهان کان ڦرجي سگهي ٿي پر علم توهان کان ڪو به ڦري نٿو سگهي. ڏکي وقت ۾ علم توهان کي همت ۽ فهم ڏئي ٿو ۽ حالتن جو مقابلو ڪرڻ لاء رهنمائي ڪري ٿو. سامعين هن پروگرام جي معرفت اسان اوهان کي دنيا ۾ مزاحمتي تحريڪن ۽ شخصيتن جي ڪيل جدوجهد کان آگاهه ڪندا آهيون. سنڌ جيڪا هزارن سالن جي مزاحمتي تاريخ جي امين آهي، هن پنهنجي وجود جي بقاء لاء ويڙهه وڙهي آهي. خوشحال ۽ زرخيز هجڻ ڪري ڌاريا سنڌ تي حملا ڪندا رهيا آهن ۽ سنڌين هر حملي آور سان مهاڏو اٽڪايو آهي. سنڌي اڪثر آزاد رهيا آهن ته انهي دور دوران هنن سنڌ جي آزادي جي حفاظت لاء ويڙهه ڪئي آهي يا جڏهن ڌارين جا غلام رهيا آهن ته ان غلاميء جي خاتمي لاء وڙهندا رهيا آهن. ان موقعي تي اسان گذارش ڪنداسون ته هن ڏکي ۽ مهلائتي گهڙيء ۾ هر مظلوم کي ٻئي مظلوم سان هٿ هٿ ۾ ڏئي هڪ ٻئي جو ڀرجهلو ٿيڻ گهرجي، هڪ ٻئي جو سهارو ٿيڻ گهرجي، ڇاڪاڻ جو هڪ ڳالهه واضح ٿي وئي آهي ته سنڌ ۾ سرمائيدار اسان جو حڪمران طبقو جنهن ۾ جاگيردار وڏيرا شامل آهن، جنهن جو اصل چهرو واضح ٿي سامهون آيو آهي، هو پنهنجي عوام جي طاقت تي اقتدار جي ايوانن ۾ پهچن ٿا ۽ اقتداري طاقت ۽ اختيار پنهنجي مسڪين عوام جي حالت سڌارڻ بجاء ان کي پنهنجي لاء ۽ پنهنجي مفادن جي پورائي لاء استعمال ڪن ٿا ۽ راتو رات وڏا سرمائيدار ٿي وڃن ٿا. ٻئي طرف هنن جي آسري تي مسڪين عوام ڏينهون ڏينهن غربت، افلاس ۽ تنگدستي جو شڪار ٿيندو پيو وڃي. اسان جا حڪمران عوام کي اقتدار جو ذريعو ته سمجهن ٿا پر انهن لاء ڪجهه ڪرڻ لاء تيار ڪونه آهن. ٻئي طرف مسڪين ۽ مظلوم سنڌي هن وقت انتهائي بي وسي واري صورتحال جو شڪار آهي. پئسي جي هوس اسان جي حڪمران ۽ ڪاموري کي انڌو ڪري ڇڏيو آهي. هو هر حالت ۾ ڏوڪڙن جي حاصلات لاء ڏينهن رات جاکوڙين ٿا. حڪمرانن جي اهڙي ڪڌي ۽ انسانيت کان ڪريل عمل ڪري سنڌي سماج ڪري پٽ پيو آهي. انهيء صورتحال سنڌي ماڻهن ۾ ٻين تي ڀاڙڻ بجاء پاڻ ڪجهه ڪرڻ واري واٽ تي هلي پيو آهي. سامعين منهنجي پروگرام ڪجهه ور ڪتاب مان جو وقت پڄاڻي تي پهتو. سامعين پنهنجي ميزبان امداد علي اوڍو کي انهيء آس ۽ اميد سان اجازت ڏيندا ته سدائين سنڌ آباد ۽ خوشحال ٿئي، سنڌي ماڻهو سکيو ۽ ستابو ٿئي. سدائين گڏ. اوهان جي سماعتن تائين radio voice of Sindh London.